السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ كذب أصحاب الأيكة المرسلين إذ قال لهم شعيب ألا تتقون إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين. أوفوا الكيل ولا تكونوا من المخسرين وزنوا بالقسطاس المستقيم ولا تبخسوا الناس أشياءهم ولا تعثوا في الأرض مفسدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. نوں بیا بچار۔ او مشرکین مکہ، یہود، نصرانی، ہما منکر و مشرک کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زمانگی دیستا و ہما زمانگ ءِ تہا بوتا، یا ہما کہ رندا کایاں، قرن و زمانگان و رند کایاں، ہر کبھی بھی گوش۔ نبیانی دروگ بند کنگ ءِ انجام تباہی انت۔ اے تمامیں ثبوت گوستگیں پیغمبرانی قصہ و واقعہانی تہا پہ ما ثابت بوت۔ دیم پہ دیم ءَ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ نشتت قریش، واجہ وتی قوم، وتی راج، وتی سیاد، وتی ترو و ناکو، ترو زہت و ناکو زہت، ہمراہ و ہمسایگ، یار و دوست و بیل، ہمیش اتاں۔ اول توار چہ قریش ءَ شروع بوت۔ ہما سلسلہ یعنی کہ نبیانی منکر بوت و انجامش پہ تباہی شت، یک دگہ قصہ ای پہ چم و دل ءِ پچ کنگ ءِ خاطرا سیدنا شعیب علیہ السلام ءِ قوم ءِ واقعہ۔ ایکہ حضرت شعیب علیہ السلام ءِ قوم ءَ گوشت۔ زمیندار مردم اتاں، باغ و ملک و میراث و باز وژنودیں انسان اتاں۔ اللہ ءِ نعمت کم نہ ات پر آیاں۔ و آیانی شرک و کفر و پیغمبر ءِ اذیت و آزار کنگ ہم کم نہ ات۔ و پیغمبر ہم اللہ ءَ عجیبیں حالتی تہا پیدا فرمائینت ات۔ مردیں اولاد نیست ات پیغمبر ءَ۔ ہنچو قوم ءِ مال و دولت و پس و رہندہ و ہمے پیم پیغمبر ءِ ہمے کار و ذریعہ ہم رزق و روزی ہم ہمیش، ہمشو کہ حضرت موسیٰ علیہ السلام ءِ قصہ ءِ تہا ما شما ونتا و وانیں، انشاءاللہ دیمترا ہم گپ کائیں۔ ایکہ مردماں وتی پیغمبر ءِ نہ منگ ءِ شرط ءَ تمام رسول و پیغمبرانی سلسلہ ءَ را دروگ بند قرار دات۔ کذب۔ شما نعوذ باللہ شما دروگ بند ئے۔ چونکہ عرضوں کرتا۔ گچینی تریں انسان ءَ را آیاں انچیں سلیں لقب و نام بستا کہ سبحان اللہ۔ و شاباش انت پیغمبرانی صبرا۔ ہمے پہ حضرت شعیب علیہ السلام ءَ گوں وتی قوم ءَ، اذ قال لهم شعیب الا تتقون، ایشاں پیغمبرانی تکذیب و دروگ بندی ءِ جار ہما وقت جت کہ اللہ ءِ رسول ءَ آیاں گو کہ شما دل چہ خدا نہ ترسیت، شرک کنت و کفر کنت۔ دیمتر ما شما گندیں کہ دگہ چے و چے سلیں عادت اے قوم ءِ تہا ہست ات کہ اللہ ءِ رسول آیانا پرے کارانی بابت ءَ ڈوبارگ ءَ ات کہ مکنت اے پیم۔ کسانیں گپے ہمدا نوٹ کنیں۔ عام طور ءَ انسانی چاگرد ءِ تہا یک مردمے ءَ را گوشن صالح و یکے گوشن مصلح۔ صالح ہما کہ کسی کارا کار بی۔ و اگر کسی آئی کارا کار بداری ہم کوشش کن وتی جانا در با۔ کس نہ گوشی تو چے کنے، یار نہ گوشی تو چے کنے۔ شرابی وتی شرابا، رہزن وتی رہزنیا، نشہ کنوک وتی نشہ و نشہ شنگ کنوک وتی کار، کار کار نہیں۔ اشرا مردم شی شرکیں مردم، شرکیں مردم۔ نہ دزا گوشی تو حرام، نہ مال واہندا گوشی تو حرام۔ بلے دگہ یکے را گوشنت مصلح، یعنی ہما مردم کہ راج و قوم صلاح لوٹی، آئی خیرا لوٹی، ہر کسی دشمن گڑا ہما ہے۔